السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں غلام مصطفیٰ کھوسہ، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے البلوشی ٹیم۔ ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ ولا شروع کریندے ہیں اپݨا مزیدار ولاگ۔ تو ماحول ݙیکھ گھدے وے سارا، تہاکوں ماحول ݙکھیندے ہیں سارے اپݨی وستی دا۔ ساݙے چینل دے نال رہسو، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ ماشاء اللہ دوستو، اے زمین اچ رڑھ رادھا پئے۔ اے ماشاء اللہ ککر دا درخت تھیندا پئے۔ اے ٻاجھرے تھیندے پئن۔ دوستو، اے ٹرک کھڑے تھیا، ایندے بریکاں فیل تھی ڳئن، تہوں واسطے ݙوجھا ݙینہہ اتھائیں کھڑے تھیا۔ شکر ہے تو مالی اور جانی نقصان کائنی تھیا، اللہ پاک سب کوں بچا گھنے۔ ڈرائیوریں کوئی اپݨے حفاظت اچ رکھے۔ اے ٹرک کے رات کوں ایندے بریکاں فیل تھی ڳئن، تہوں واسطے کھڑے تھیا۔ ٻہوں ہی بندے کھڑے ہن ایندے سامݨے۔ اے تاں ہݨ رکیا کھڑے تھیا، ہݨ بݨیسن، او اپݨا چھک ویسن۔ چاچا شبیر، ہر ڈرائیوریں واسطے دعا منگیا کرو، اللہ پاک انہیں کوں حفظ و امان اچ رکھے۔ ویڈیو دا اتھائیں کریندا اینڈ۔ ولا ملسوں نویں ویڈیو دے وچ۔ ساݙے چینل کوں سب